باریش سسی. من مایلزام. من ده قواندایام. دوغرودان آدین قواندادیر؟ هه، آفریقالیدیر. بیر. یوخ! ایکی. اوچ! آه! سنی گؤردوم، سئویندیم. هه، من آیری بوددان گلمیشم. یعنی سؤزون دوزو بیر آیری بودون بودوندان. قولاق آسین. آخیر سئودی کی دئییرم. منیم آدیم گوئن استیسی‌دیر. بیر دنه رادیواکتیو تور آتان منی چالدی. کئچن 2 ایلین ایچینده من تکجه اسپایدر خانیم ایدیم. قالانینی دا کی اؤزونوز بیلیرسینیز. آمما لاپ یاخین یولداشیم پیتر پارکری قورتارانمادیم. اؤزوم ده کی سینگلم. ائله بئله ده راحاتام. سنی گؤرنده بیلدیم کی، دوز یئره گلمیشم. ساچلارین نه گؤزل اولوب. سن دانیشما، ها. اؤز آرامیزدا قالسین. یاخشی دا. سونرا گؤروشریک.